زتعامم يم وي كم يم زمسلو إسران كلتن شح زخانو كابزي كاتاتا عمت متأس رحيلهم بكوميدرة يتهرارمو قداي بكوميدرة مكلاس أبفلما ناي بحق إنيرو أبشحن شعات 245 كل التحرستات مستتقلقو نحاد حدوم زتهرارملو كالق مسارحي أبطغام مسانو بتحيزهم موزنبرو كوميدرة تهراريمهم حلفت من قدي كل التسبات بكوميدرة كتهرارمو مسرعيو اتباسي تقوطا سلز مسلم نساتهم نتقلس بكوميدرة تحوسوا انه خا ناستات 8 عمتات كم باهلو خينو عمت مص سبات ابزهاجر بكوميدره زتهرارملو فيستيفال يكايدلو اسكي نزان صلئي ناب فيستيفال زغيرت هاجر نبصحيا نزا حجي اندهسس هاجر اب عمت استات 94 مليون بصحت هاجر ينقدوا ناب زهاجر عمتاوز غشو قطر سبات كاب نبرت زهاجر بعصفي زايدو بزخا بزحبت احتي كابزست انا قدا هاجرات عالم ابكال اي درجة تسريعا رخبة قودنا تاتا سبسبيم زجانو ناب اسبانيا آتينا لنا اب اسبانيا نانبركم ابقوز عصرا ساعات مسقورا بتهاجرات مسمما انت ابيكم وي ساعات حموشتن كلو ساعات شدشتن تيلو مهم اتساقم ناتكم زيكونا ناي فرانسيسكو فرانكويو بقو مخنيات زهاجر تختلو ناي ساعات ابقوز عصرا زتمزابله كوينوك اتسيلو اسبانيا ابقوز عصرا ساعتا مسناي معراب اوروبا كوا كخون انتنبرو اب اوان كال ايكينات عالم جن ولك املاخي مرحيقا فرانسيسكو فرانكو ناي هاجرو ساعات مسجكان مرحنازي جرمن مالت مس هتلر بحدا متان كالسمامع ناب ابقوز عصرا ماكلاي اوروبا كيرو از مالت نتزنبر ساعات حدا ساعات وسيخلو مالتيو اسبانياويان نتزنبي عزلو ناي ساعاتا قوصاطرኦም كنقيروينا إلهم يفكروا كوان تخنو كساب حجيجن كسمرلهم ايكالن اكال اسبانيا خوينا قنوع ناي ساعات اقوصاطرات تጥቀم دسيت كاناريا اذا دسيت اب افنጫ افريقيا تدوكينا زلا نسبانيا اوروباويتيلنا دا ارحيقنا ينبر نساس ابزي اب افريقاون تركبيا نماكلاي بحر تساجيره كاب موروكو مريت شرميما كتما بمهنات مس موروكو بناي مدر دوبات اتداوب بيناويت اوروباويت هاجرا دسيت كانارين اتمس موروكو لجيبو زلو مريت اسبانيان بجيوغرافيكاوي اقمامطኦም افريقاويان كوان تخنو نبرت اسبانيا اب منغو اسبانيان موروكو ني 13 كيلومتر ناي بحر رحقت راح يزلو از خوينو كبقعجن اب منغو افريقان اوروبان كساب حجي دلدل كهنس اي تخالن افريقاويان اتمنقدي سلزي تسرحة ببحر مغرات اي تسقمومن كاب موروكوز مصو سدتنياتات اب اسبانيا مبزحهم يقرمكم انتنيرو مخنياتو اسيو كاب انبا كاتالون نتمعروق ناي مأكلاي بحر قماقم نمعزاب ناي ود سبت امراتاوي ناي كتما فتران سبات لكع كم ملكت نوكيا ايدن ايد كتشبابطو كنرئن تدلينا ناب كتما بارسيلونا مخاد كدلينايو بارسيلونا كتسمعون كلهم ثلما اب امرهم زغجلكم نجر كعسو اقرن تخينو مرحبا وعلت بارسيلونا اب تاريخ كعسو اقري ازيو عبيو اذا ختما كاب رونالدينو كسابليو نعلم بخلت تصاوتي افزيزا قدم بخعسو تاريخ مسرحاجن بناي سنه هنصا معارغات للنيرا بارسيلونا ناي اركتيكتشر متحف تتخون دراسيا انطونيو غاودي مخنا اغانينكي قدم بالكم نا بيت كريستيان بازيليكا ساغرادا فاميليا حيزكم كخيد ناي سنه هنصان مهندسنان ادنقتن تخينكم كوم او بمغباري كتحقوس ليهم إذا بوتا نافكرت طباب كان بيت مقدسوميو عينتكم عميتكم مليسكم مسكفتكم ممليسو زحدسكم سبز سرحو تأمريو إذا هنصا بيت كريستيانيو جن كاب مدبنيا بيت كريستيان فلي يبليو بأمنات كاثوليك بازيليكا يبحل أبشحن شو منتميتن سمانيان كلتانيو كهنس جميرو قدمي 204 عامتات مالتيو اتزاقرم كا از بيت كريستيان كساب حجي تسريحو يتزازمن كاب ساغرادا فاميليا فاونديشن بسترخبة حبريتا مسرت از بيت كريستيان كاب كلتشحن سلاسان كساب كلتشحن سلاسان حموشتن ابزلو جيزي كزازم تثبيت يقبرلو كاب حموشته كساب 10 عامتات كترفوي مالتيو
نمهنت زخون باجت كابت أحت هاجر بستأكبه ناي تيكيت مشطايو أبكل التشحن 24 أبنت 5 مليون زخونو عالم لخوين بتسحت هاجرات نابزبوتا بتسحم أب تاريخ ود السب أتي ننوح أوان زوسده نايسنه هنس أسرح إذن عزبو زلنا بيت كريستيانيو إذا هنس تولدي إن تتخاخو زهانتو هنس أخوينو نحناون كي تود سلزركبنا لوس ندك أنا ننقروم تاريخ كهلونايو ጋውዲ ብዘይ ካዚ ኣብ ባርሴሎና ካልኦት ክሳብ ሕጂ መስሕብ ቱሪስት ዝኾኑ ህንጻታት ኣርቂቕዩ ንሱ ካብ ተፈጥሮ ዘይምንጩ ጥበብ ከንተዩ ይዝብል እምነት ኣለዎ ጋውዲ ደቂ ካታሎናውያን ዝኸርዑሉን ዝሕበኑሉን ውላዶም እዩ እዛ ናይ ሎሚ ባርሴሎና ናይ ልዕሊ 2000 ዓመታት ታሪኽ ኣለዋ ቅድሚ ልደተ ክርስቶስ እያ ተመስሪታ ኣብቲ እቲ ናይ እግዚአብሔር ንእግዚአብሔር እቲ ናይ ቄሳር ከዓ ንቄሳር ዝተባሃለሉ ናይ ጁልየስ ቄሳር ዘመን ኣብ ትሕቲ ግዝኣት ሮማውያን እያ ነይራ ኣብቲ እዋን ስማ ባርኪኖ ነይሩ መስረት እዛ ከተማ ናይ ሮማ ወተሃደራት እዮም በቲ ሓያል ቀላጽሞም ንዓለም ዘመሓድሩ ዝነበሩ ሮማውያን ክዘናግዑ ክደልዩን ከለዉ ምርጭኦም ባርሴሎና እያ ነይራ تاريخ برشلونة زتغير كابش حين شعتميتن 92 ندحريو اتوقتي برشلونة أولمبيك زدالوت اللو وقتي نيرو كأدميو كم زنايلومي ببتاحتي بزوح تنقد كتماي نبرتن توتا أولمبيك كعزابو نزمت عقايش نمقبال تباهيلو كاب قبتي حزقات 90 متيو أب جماجم بحري برشلونة مستراقفة برشلونة بليونات دولارات تحفظلهم ملكوعات نعرفتون زقلقلو جماجم بحرتا كتمهم مدريد زلو فقري حلف سباليو بوانقوم كمسلون كلو كام مدريد ناب جنة يبلو حدا سب نمدريد مسرعية بخالق كتما كدناق أي كألنيو أنت تدني أخا بجنتيو كدناق زقل كمالتيو اسكي كان رئيلنا متينا لنا اسبانيا حنتخابني عالمنا رئيس حيالان زبالة هاجرات يعني را بفلاي كابش حين 409 كلتن كسابش حين 659 نا اسبانيا ورك او زمني نيرو حيال سراويت زهانت اتلو اب هاجرات دبوب امريكا بانديرا كبيلو استسغللو ቋንቋ ዓለማዊ ቋንቋ ዝኾነሉ ካብ ኣካል ግዛኣታ ዝነበረ ሃገራት ዝገሓጠቶ ኣዋርቕ ወደባታ ዝተጨናነቐሉ ስነ ጽሑፍ ስእልን ስነ ህንጻን ዝዓንበብሉ ናይ ፍስሓ ዘመን ቅድሚኡ ግን ብዙሕ ዳይ ዝረበሉ ነበር ን800 ዓመታት ካብ ኣብ ሞሮኮ ዝርከቡ በርበር ዝበሃሉ ዓሌትን ካብ ስዑድያ ብዝመጹን ተገዚኣ ነይራ ከተማ ማድሪድ በቲ ተደኪናትሉ ዘላ ካብ ጽፍሒ ባሕሪ ልዕል ዝበለ ቦታያ ትፍለጥ ናይ ምምስራታ ቀንዲ ምኽንያቱን ንስዩ ማድሪድ ንዘመናት እንዓበየት ክትመጽእ ድሕሪ ምጽናሓ ኣብ 1561 ዓመተ ምህረት ብናይ ትሽዑ እዋን ንጉስ እስጳኛ ንጉስ ፊሊፕ ርእሰ ከተማ ክትከውን በቕዓት ሎሚ ኣብ እስጳኛ ካብ ዘለዋ ከተማታት እታ ብቁጥሪ ነበርታ ኣብ ቀዳማይ ደረጃ እትስራዕ ከተማ ማድሪድ ቅድሚ ናብ ከተማ ማድሪድ ጥልቂልና ምእታውና ፍቓድ ክንሓትት ብቐዳምነት ናብ ሮያል ፓላስ ኦፍ ማድሪድ ክንከይድ ኣለና ኣብ ምዕራብ ኤውሮጳ እቲ ዝዓበየ ናይ ንጉሳውያን ቤተ መንግስቲ እዩ ካብ ናይ ፈረንሳን ናይ እንግሊዝን ይዓቢ ማለት እዩ 3418 ክፍልታት ኣለዎ 135,000 ትርብዒት ሜትሮ ስፍሓት ኣለዎ ናብ ማድሪድ እንተመጺኹም ከይረኣኹሞ ከይትምለሱ ካብ ዝበሃለሎም ናይ በጻሕቲ ሃገር መስሕብ ካብ ዝኾኑ ቦታታት ሓደ እዩ ናይ መጀመርያ ህንጸቱ ቅድሚ 1200 ዓመታት ጀሚሮ ይኹን እምበር እቲ ናይ ፈለማ ህንጻ ቤተ መንግስቲ ኣብ 1734 ብዝወረደ ከቢድ ናይ ሓዊ ሓደጋ ስለ ዝዓነወ ብንጉስ ፊሊፕ ሓምሻይ ዘመን ንናይ ፈረንሳ ህንጻ ቤተ መንግስቲ ከም ዝመስል ተገይሩ ነዚ ናይ ሎሚ መልክዕ ሒዙ ተሃኒጹ ካብቲ ቤተ መንግስቲ ፊት ንፊት ናብ ዘሎ ህንጻ ኣዒንትኹም እንተሰዲድኩም ሓደ ካቴድራል ትረኽቡ እዚ ካቴድራል ንኽህነጽ ጥራሕ 110 ዓመታት ወሲዱ ናብ እስጳኛ ኣብ ወርሓት ሓምለን ሓሰን እንተመጺኹም ከቢድ ሙቐት ክጸንሐኩም ይኽእል እዩ እቲ ኣብታ ከተማ ዘሎ ፓርክውን ብዘይ ምኽንያት ኣይኮነን ተፈትዩ እስጳኛውያን ሙቐት ክስምዖም እንከሎ ናብዚ ንሪኦ ዘለና ፓርክ ኸይዶም እዮም ዝዝሕሉ ኣብ መበል 17 ክፍለ ዘመን ተሃኒጹ
ኣብቲ እዋን ናይ ነጋውስን ናይ ቤተሰቦምን መዘናግዕ እምበር ተራሰብ ከኣትዎ ዝኽእል ኣይነበረን ድሕሪ ናይ 1886 ለውጢ ግን ናይ ህዝቢ መዘናግዕ ኮይኑ ተኸፊቱ ፕላዛ ሜዮር እዛ ናይ ሎሚ ማድሪድ ከም ዝሕጂ ዘላቶ ከይኮነት ካብ ከተማ ውፅእ ኢልካ ዝርከብ ናይ ዕዳጋ ስፍራ ነይሩ ሎሚ ናይ በጻሕቲ ሃገር ቦታ ንነበርቲ መውፀሪ ኣብ እዋን ቅንያት ልደት ናይ ዕዳጋ ስፍራ ኮይኑ የገልግል ኣሎ ፒዮርቶ ደል ሶል ናይ ከተማ ማድሪድ ሕምብርትዩ ዝኾነ ርሕቀት ዝልካዕ ካብ ፒዮርቶ ደል ሶል እዩ ኣብ ናይ ማድሪድ ጻንሖትኩም ጅባኹም ሃሳሲልኩም ዘመናዊ ኣልባሳት ክትዕድጉን ተደሊኹም ናብ ግራን ቪያ ክትከዱ ተመራጽዩ ብማድሪድ በአውቶቡስ ወይ በእግሪ ኮለል ክትብሉ ጸኒሕኩም ድኻም ተተሰሚዕኩም ናብ ሓደ ቤት መግቢ ክንወስደኩም ቅድሚ ሕጂ ኣብ ሓደ ጥንታዊ ቤት መግቢ ተመጊብኩም ክትኮኑ ትኽእሊኹም እዚ ሕጂ ኣቲናዮ ዘለና ግን ማዓጽኡ ከይተዓጽወ ን310 ዓመታት ኣገልግሎት ይህብ ኣሎ ናይ ዓለምና ናይ ፈለማ ቤት መግቢ ተባሂሉውን ኣብ መጽሓፍ ጊነስ ተመዝጊብዩ ከብድኹም እንተመሊእኩም ክንቅጽል ምብራቕ እስጳኛዮም ዝርከቡ እስጳኛውያን ካብ ዝበሃሉ ካታሎናውያን ክበሃልዮም ዝመርጹ ብቋንቋ ባህልን ታሪኽን ካብ ካልኦት እስጳኛውያን ዝተፈልዮም ብፍላይ ታሪኾም ይፍለዩ ን200 ዓመታት ናይ ባዕሎም ቋንቋን መንግስትን ዝነበሮም ህዝብዮም እዛ ሎሚ እስጳኛ ተባሂላ ትጽዋዕ ሃገር በዓረባውያን ን800 ዓመታት ክግዝኡን ከለዉ ካታሎናውያን ኣይተገዝኡን እስጳኛ ኣብ 15 ክፍለ ዘመን ዝተወልደት ሃገር ኮይና ካታሎንያ ግን ቅድሚ 700 ዓመታት ናይ ባዕላ ባንዴራ ቋንቋን ምሕደራን ነይርዋ ምስ እስጳኛ ዝተዋሃዱ ነዚ መንነቶም ሒዞም እዮም ሽዑ ዝነበሮም ጸገም ግን ናይ ጭቆነኦም ምንጪው ኮይንዎም ካብ 1939 ክሳብ 1945 ኣብ ዝነበረ ናይ ውልቀ መላኺ ፍራንኮ ዘመን ናይ ርእሰ ምሕደሮኦም መሰል ተመንጢሎም ባይቶኦም ፈሪሱ ባንዴሮኦም ከይሰቕሉ ህዝባዊ በዓላቶም ከየኽብሩ ተኸልኪሎም መዓስ ዝጥራሕ ኣብ ምድሪ ካታሎንያ ቋንቋ ካታሎን ምዝራብ ገበን ይሕሰብ ነይሩ እቲ ቋንቋ ኣብ መራኸቢ ብዙሓን ኣብ ቤት ትምህርታትን መንግስታዊ ቤት ጽሕፈታትን ከይዝረበሉ እገዳ ወሪድዎ በቲ ቋንቋ ዝተጻሕፉ መጻሕፍቲ መጽሔታትን ጋዜጣታትን ተኣኪቦም ተቓጸሉ ኣብ ልዕሊ መቃብር እኳ ናይ ሞት ኣስማት በቲ ቋንቋ መጽሓፍ ተኸልኪሉ እቶም ብዲሞክራሲያዊ ኣገባብ ዝተመርጹ መራሕቶም ኣብ ቅርዓት ተረሸኑ ደቂ ካታሎንያ ቋንቋኦም ብምስጢር ዝዛረብሉ ኣጋጣሚ በኣር ኣብ እዋን ግጥም ኩዕሶ እግሪ ንሓድሕዶም ክራኸቡን ከለዉ ጥራሕ ኮነ ባርሴሎና ክትጻወትን ከላ ካታሎናውያን ከም ህዝባዊ በዓሎም ክርእይዎ ጀመሩ እቶም ተጻወቲ ባርሴሎና ምስ ሪያል ማድሪድ ክጋጠሙን ከለዉ ንኩዕሶ ረሲዖም ንውልቀ መላኺ ፍራንኮ ዝረኸቡና መሰሎም ይስሃልዎም ነበሩ ባርሴሎና ክትስዕርን ከላ ከዓ ደቂ ካታሎንያ ቋንቋኦምን መንነቶምን ከም ዝሰዓረ ኮይኑ ይስምዖም ነይሩ እቲ ውልቀ መላኺ ምስተኣሌ እስጳኛ ናብ ዲሞክራሲያዊ ምሕደራ ኣትያ ባይቶ ካታሎንያ ናብ ዝነበሮ ተመሊሱ ብቋንቋ ካታሎን ዝዛረባ ሬድዮታት ተኸፍታ ተማሃሮ ብዘይ ፍርሒ ብቋንቋኦም ዘመሩ በዓል ቀይሕን ቢጫን ባንዴሮኦም ክቢሉ ተሰቕለ ሎሚ ካታሎንያ ካብ ሓፈሻዊ ቁጠባ እስጳኛ ን20 ሚእታዊት ይሽፍኑ በዚ ከዓ ሕጉሳት ኣይኮኑን ዘለና ጸጋታት እናወሰዱ ንማድሪድ ይዕብዩለው ንሃብትና እምበር ንዓናስ ኣይደሊናን እዮም ንመንነትና ኣይቅበሉን እዮም ክኢሎምና እምበር ኣኽቢሮምና ኣይፈልጡን እዮም እናበሉ ይማርሩ እስጳኛውያን በኣንጻሩ ሕጂ ሳብዚሖሞ ርእሰ ምሕደር ኣለዎም ናይ ባዕሎም ባይቶ ቤት ፍርዲ ፖሊስ ኣለዎም ብቋንቋኦም ይመሃሩ ፍርዲ ይረኽቡን ይግልገሉን ኣለዉ ካብዚ ንላዕሊ እንታይ ደልዮም ይብሉ ድሕሪ ውድቀት ፍራንኮ ካታሎናውያን ምስ እስጳኛ ምንባር ተቐቢሎም ይኸዱ ነይሮም ኣብ 2010 ዓመተ ምህረት ግን ንዝነበሮም መሰል ርእሰ ምሕደራ ዝጻረር ሓድሽ ሕጊ ጸደቐ በዚ ከዓ ሓድሽ ቁርቆስ ተላዕለ ኣብ 2017 ካታሎናውያን ካብ እስጳኛ ክንፍለለና ዝብል ድምፂ ድመጹ እስጳኛ ግን ኣይተሰማምዐትን ኣብታ ድምፂ ዝሃቡላ ዕለት እስጳኛ ኣባላት ፖሊስ ብምልኣኽ ዕግርግር ፈጠረት ሽዑ እዋን ካብቶም 2.2 ዝኾኑ ድምፂ ዝሃቡ ካታሎንያውያን እቶም 90 ሚእታዊት እወን ናጽነትዮም ኣድሚጾም ነይሮም ባይቶ ካታሎንያ ነፃ ሃገር እኳ ኣዊጁን ተነበረ መንግስቲ እስጳኛ ግን ነቲ ባይቶ ፈሓቢልዎ ንካታሎንያ ከዓ ናብ ፌደራላዊ ምምሕዳሩ ጠቕለላ
لعلوت حلفتات عسيرهم مراحي زنبره خا ناب بيلجوم هاديمو بدحرزي كالئ مرجعه تخايدو اتناي رئيس محدرا بايتو تمليسو كان تخنه كساب حجگن لب كاتالونياويان شفناي بابور هاجريا نفطانات بابورات زخون نوحات زلو حديد بمسرح كاب اوروبا قداميتي كاب عالم كا نچاينا تختيلان نجابان قديمان ابكال اي درجات سرع ببزح حزبي كاب حزب جابان بسلسته عصفي كمتنقس ايترسعو اسبانيا 4000 كيلومتر زرقاح حديد بابور اللوا ملكع مدري نسبانيا غوبوتاتن كوربتاتن زبزحو سلازخونه ايكونن كم زبله منقد بابور ترى ناي مكاين صرغياتات مهناصون قليل ايكونن ازታት ግን نسبانيا عتطان نغوبوتات قديدا دلدلات حانيصا حزبا نغزي كم زقدمو غيريا امنغو كتماتات بارسلونان مادريدن ناي 650 كيلومتر رحقتالو از رحقت زي اقديمو ناي ملو معلت منقد ينيرو لومغن سالا فطانات بابوراتن معبول مسمر بابورن ناي 2 ساعاتن فرقان وريدلو ناي اسبانيا بابورات نساعات 300 كيلومتر يغعزا حماق عدل كوينو جن لوم غنى حنت فتان بابور اسبانيا مس حنتي كالي كام مسمراز وطت بابور تغاچاس استات 42 سبات هيوتهم سينوم بركت زبلوخا قوسيلوم نيروم بلو ناي اسبانيا نجر موداتا يبولونمو حيزناكم كينهلو نلومي بزغن السنابتكم سسنايو